کیچ ءِ دمگ بل نگور ءِ مہلوک زند ءِ بنکی آسراتیاں زبہر۔ 7 سال ءَ گیش ءَ بل نگور ءِ ہسپتال ءَ ڈاکٹر نیست انت۔ دوا ءُ درمان ءِ تنگی، زالبول چک ءُ مات بوہگ ءِ وہد ءَ گوں درد ءُ دوری جاوراں ءَ 90 کلومیٹر دور تربت شہر ءِ ہسپتال ءَ روگ ءَ لاچار۔ کیچ ءِ پدمنتگیں دمگ بل نگور ءِ مہلوک زند ءِ بنکی آسراتیاں چہ زبہر انت۔ 7 سال ءَ گیش ءَ بل نگور ءِ ہسپتال ءَ ڈاکٹر نیست انت۔ زالبول چک ءُ مات بوہگ ءِ وہد ءَ جنجال ءُ پریشان بنت۔ گوں درد ءُ دوری جاوراں آ 90 کلومیٹر دور تربت شہر ءِ ہسپتال ءَ روگ ءَ لاچار انت۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ بل نگور ءِ مہلوک جان سلامتی ءَ ہوار زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ دمگ ءِ مہلوک ءَ گوشت، سب تحصیل بل نگور ءَ بگر تا روچ برکتی نیمگ ایرانی سیمسری دمگاں یک میڈیکل افسرے ہم نیست۔ آر ایچ سی اسپتال موجود انت، بلے ڈاکٹر نیست۔ مہلوک یک ڈسپنسری حوالہ کنگ بوتگاں۔ زالبول ءُ چک علاج ءِ واستہ 90 تا 100 کلومیٹر دور تربت شہر ءَ روگ ءَ لاچار انت۔ دمگ ءِ مردماں گوشت۔ ادا داکتر نی، مزنیں داکتر نی۔ اے کمپاؤنڈریں داکتر نشتگ مئے ملک ءَ۔ اے نزاناں تپ دوائی مارا تپیگیں، مارا کلگیگا دیاں، مارا کلگیگیں، مارا تپیگا دیاں۔ ما دروگ نہ بدم، سیدھا در کایاں۔ انچیں چوک خبر دئے، چوکانی سر میں تربتا کپی۔ ایک ہچ نہ دن مدن داکتر دنی۔ آہی حال ہے چے کہ آ تربتا برو راہا بی بلے چوک مات بی۔ اگر تربتا نہ رسے داکتر نہ رسے تو آ جنی زوال بی مو۔ انچیں جنی ہا نہ میرا، میرا۔ بل نگور دشت ءِ آر ایچ سی اسپتال ءِ ڈسپنسر عبدالمجید ءَ اے بابت ءَ گوشت۔ تقریباً ادا 40، 50 روچے مریض کئے۔ او ڈاکٹر و ما ادا و میڈیکل و نی تقریباً 7، 8 سال بی کہ ہرچی کہ مئے کرا بی ما کنن ادا کہ سک سیریس بی ما تربت ءَ را دیں۔ مریض و مشکلات و بی نا، مریض و بی کہ ڈاکٹر کہ نہ بی مریض و مشکلات بی، بلے کہ ما وتی گنجائش ءَ چلائینگا نی۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر عبدالرحیم بلیدئی ءَ اے بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ و یقیناً کہ استیں دور درازیں علاقہاں اود مارا باز مشکلاتاں خیر فیس کنگا ہاں، پرچہ کہ مئے گا ادا ہیومن ریسورس ءِ کمی ہے۔ ہیومن ریسورس مطلب اش کہ مارا اسٹاف ءِ کمی ہے، مارا کہ استیں بازیں جاگہاں کہ استیں مارا گیشتری جاگہاں بلکہ مارا کہ استیں میڈیکل آفیسر ءِ کہ استیں کمی ہے۔ پرچہ کہ منی کرا تنی وہدی 70 پوسٹ ہستیں ادا ڈسٹرکٹ ءِ توکا اور منی کرا 22 مردم کارا۔ اور مزید مارا 40 مردمے کہ استیں یا مارا تو بگوش کہ استیں 40 مردمے یا 50 میڈیکل آفیسرے کہ استیں مزید ضرورت ہیں کہ ما وتی دور درازیں علاقہاں کہ استیں فیسلیٹیٹ بکناں۔ سد بژنے گپ انت کہ 21می کرن ءَ بل نگور دشت ءِ مہلوک یک ڈاکٹرے لوٹگا انت، بلے حاکم ءُ واکدارانی گوشا مورے ہم نہ وارت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، دشت، بل نگور، کیچ۔